السلام عليڪم بابا. وعليڪم السلام. ڇا نالو بابا توهان جو؟ ڪريم داد آ نالو سائين. ذات يا؟ ذات جو ڪوش آهيان سائين. بابا ڇا مسئلو ٿيو آ قرآن مجيد جي تڪليف ڏيندو. وڇير وئي آ سائين ڏينهن جو هتون مان ڪنهن ڀاء کي به خبر آهي ته مون کي ٻڌائين منهنجي ڏينهن جو وئي آ ڪنهن جي کير ۾ وئي آ ڪنهن جي گهر ۾ وئي آ ته مون کي ٻڌائين هن قرآن لڳ مون سان مدد ڪيو مان غريب آهيان مسڪين آهيان مون سان مدد ڪيو نه ڇوڪري کان ڇڏائي ويا چورائي به ڪو به ڪونه ويو آ ڇوڪري کان ڇڏائي وئي آ ڏينهن جو وئي آ ڪنهن به ڀاء کي خبر آهي ته مون سان مدد ڪيو هن قرآن شريف. پوء توهان پاڙي ۾ ڪنهن سان رابطو ڪيو آ ته بابا هي منهنجي مظلوم آهيان غريب آهيان هيء شيء منهنجي ٿي آ ڪنهن ماڻهو آيا آهن توهان وٽ پاڙي وارا؟ پاڙي سان رابطو ڪيوسي پر اسان غريبن ڏي ڪو به نه آيو اسان مسڪين آهيون غريب آهيون غريب جو اڄ ڪو ويليو ئي ناهي سائين غريب وٽ ڪو به نه آيو. رپورٽ ڪرائي آ بابا تون ٿاڻي تي؟ نه سائين مان رپورٽ نه ڪرائي آ وئي آ هاڻي جهنگ ۾ وئي آ ائين هاڻي ڪهڙي رپورٽ ڪيان چوري ٿي وڃي آ ته مان رپورٽ ڪيان ها نه جهنگ مان وئي آ بس. پر هن وقت ته هن وقت تائين توهان کي نه آئي آ ته پوء ڇا چوندؤ هن کي چوري ٿي نه بابا. نه هن وقت چونداسين بس اها وئي ننڍڙي ڪو ڇڏائي وئي بس قرآن شريف کڻي گهمائي مان کي ڏنو پنهنجو وڇيرو قرآن تي ايمان آندو. جي بابا ڪا نشاني وغيره ته ڏيو ته ڪيئن آهي ته جيئن اسان جا جيڪي وڊيو دوست ڏسن ٿا اهي توهان سان رابطو ڪن. هو سائين ڪاري آ رنگ جي وڇير ياٽو ناهي نه ئي آ پهريان تان وڇير لڳل آهي مهيني کن جي آهي. اري بابا هي حد ڪهڙي سڏبي آ جوڳي مالا يا ڳنڍير؟ هي ڳنڍير سڏبو آ. ڳنڍير. ها نيو ڪالوني ڳنڍير. ڳنڍير ڪهڙي اپيل ڪندؤ دوستن کي؟ دوستن کي اپيل اها ڪنداسين ته مهرباني ڪري هن قرآن لڳ اسان کي موٽائي ڏيو. حسن پور مولا ٿيو، جوڳي مولا ٿيو، ميرل جکرا مولائي، ڳنڍير جا جيڪي به دوست آهن، هي بابا توهان کي قرآن مجيد جو ٿو ڏي واسطو. هن جي هي نٿو چئي ته ڪا منهنجي چوري ٿي آهي يا ڌاڙو لڳو آهي ته ڪوئي ڇڏائجي وئي آهي ننڍڙيء کان غريب آهي ٿاڻي تائين به نٿو وڃي سگهي خدارا جنهن ڀاء وٽ به اها ته هن جي مدد ڪن.